مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. یعنی دونیادا فضیلت سؤزو معنایا گلیب. بیر زامان ایدی کی، کعبه ائوینی نور آلدی. یا علی کلمه‌سی هر عالمه آواز سالدی. دوشدو بتلر یئره، اول دم هامی پامال اولدو کی، خدا کؤلگه‌سی امر ایله بو مأوایا گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. بیر ملک سوردو: «ندندیر جهان اولموش آباد؟ بو اولان حادثه‌یه ائیله‌یین حالی، نه‌دیر آد؟» دئدیلر: «کیم ایدی هر آن ائله‌ییردین اونو یاد؟ همین اول نوردو، مخلوق اونو پیشوایا گلیب.» مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. بو او کسدیر کی، آدی شیعه اوچون ازبردیر. او نفردیر کی، جمع انس جنه سروردیر. هر ایکی ملکده هم مونس پیغمبردیر. گلمه‌میشدن اؤزو حاقیندا اونون آیه گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. علی‌دیر حیدر کرار، شاه مرداندیر. حسنینین آتاسی، 11 امامه شاندیر. ذوالفقار صاحیبی‌دیر، جلوه‌گر میداندیر. اهل دینین باشینا سالماق اوچون سایه گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. آدی‌دیر دست خدا، بیر باخ اونون قدرتینه. آیه‌لردن یارانان جاندی یئتیب حسرتینه. یا محمد، گؤزون آیدین بشرین خدمتینه، اسلامی زینته غرق ائتمه‌یه پیرایه گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. دؤرد کیتاب ازبری طفلیکن هله ذهنینده. دؤرد کیتاب ازبری طفلیکن هله ذهنینده، هر خدا کلمه‌سی تفسیری ایله بئینینده. سانکی قونداغی زره‌دیر بیچیلیب اینینده، گؤز آچان دمدن ائله کفر ایله دعوایا گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. گلمه‌یی عالمه کافرلری تاراج ائله‌ییب. تختی اسلامدیرسا قرآنی باشا تاج ائله‌ییب. اللهین شعری‌دیر، گؤیدن یئره معراج ائله‌ییب. نئچه پیغمبریمیز عرش معلایا گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. بیر کیتاب یازدی کی، قرآنا ساییلدی قارداش. بشرین یازدیغی جمله نه وار اولدو نیم‌داش. علما حیرت ائدیب، تؤکدو گؤزوندن قان یاش. بئله اعجاز نه گئرچک، نه ده خولیایا گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. یا علی، گؤزله‌ییریک شفقتی سندن هر آن. یا علی، گؤزله‌ییریک شفقتی سندن هر آن. عید مولودووا اولسون ایکی عالم قربان. عفو قیل، محوه جهد ائیله‌دی غواص سلطان. اینجی عشقی ایله یئنه ساحل دریایا گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. مژده ای اهل مسلمان، علی دونیایا گلیب. یعنی دونیادا فضیلت سؤزو معنایا گلیب.